السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون۔ يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ شیردلیں بچ و شہنازیں مات و گہار و چک و اولاد۔ پیسریں آیتانی تہا ما شما ہمے دیست کہ اہل مدینہ، کش و گور ءِ ایدگہ مردم چون وترا چہ اللہ ءِ رسول ءَ رندا دار۔ ہمے حالتی ءِ تہا کہ اللہ ءِ رسول ءِ ہمراہی ءَ آیانی ہر سرکپگ و ایرکپگ و تن و گژن و ہر عملی ءَ را یک اجرے ہست اللہ ءِ دربار۔ پدا فرمائیت کہ وما كان المؤمنون لينفروا كافة۔ چو ہم نہ کہ اللہ ءِ رسول وقتی کہ پہ یک مہمے ءَ در کے گڑا تمام 100 درصد اہل ایمان درآینت۔ یا پہ علمے، پہ دعوتے، پہ کجام مقصدے کہ مسلمان ءَ را درآیگی ایں، گڑا تمام تمام درآینت، پشتا کس پشت مکپی۔ چو ہم نہ۔ چو لازمی نہ پہ مؤمنان، لینفروا کافة، کہ تیبگ تیبگ یک دست و یک لٹ و یک مشتا تمام درآینت، کس پشت مکپی۔ چکے، زالبولے، پیر مردے، پیر زالے، یلہ ایں بس، خدائے نام یلہ ایں۔ فلولا نفر من كل فرقة منهم طائفة۔ چہ ہر یک گل و گروہی ءَ پرچہ لہتکیں مردم در نہ؟ چہ یک بلاہیں جماعتے ءَ یک گلے مردم در۔ چہ ہزارانی حساب ءَ صدے مردمانی حساب در، تاکہ دین یاد بگر۔ لیتفقہوا فی الدین۔ چیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ کہ آ در کاینت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہر عملی دین انت۔ قرآن ءِ آیتے نازل بیت، تچک تچک اشکننت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں ارشادے، پنتے، نصیحتے دیما کیت، دیم پہ دیما گرنت و زورنت۔ گڑا ہمیشی کہ چہ بلاہیں جماعتے ءَ لہتے مردم درے، لیتفقہوا فی الدین، تاکہ دین ءِ تہا ہوشیاری و سرپدی و فراست و فہم در ببرنت۔ ولینذروا قومهم اذا رجعوا الیہم۔ پدا وقتی کہ وتی قوم ءِ گورا برترنت، گڑا قوم ءَ را ہم ہمے چیزانی تعلیم و تربیت و حال و احوال بدیاں۔ چہ چیزے کہ آیاں چہ اللہ ءِ رسول ءَ یاد گپتا، چہ دین ءِ تعلیم ءَ یاد گپتا، آیاں پدا برونت وتی قوم و ملک ءِ مردمانی گورا کہ رونت، گڑا ہمایانا اشی تعلیم و ہیل و تربیت بدیاں۔ لعلهم یحذرون، تاکہ آیانی قوم ءِ مردم و آیانی راج چہ ہما عملاں کہ ناشر و ناشائستہ اَنت، چہ آیاں پہریز بکنن۔ یعنی اول وا اللہ ءِ رسول ءِ ہمراہی جہاد، و اگر جہاد ءِ فرصت و موقع نہ انت، جہاد 24 ساعت و نہ انت، انچیں بر فرصت بی کہ امت ءَ را الحمدللہ انچیں دلجمی و آرامی رسی کہ سالانی سال اے نوبت نہ انت، بلے دگہ جہادے ہست۔ دین ءِ علم و فہم و شعور ءِ دربرگ و آرا دیما برگ، وانگ و وانینگ، ہیل گرگ و یاد گرگ و پدا سکارینگ۔ اے ہمیشہ ہست انت۔ حلال و حرام، جائز و ناجائز، حق و باطل، شر و گندگ، اے تمام چیزانی اے کار و اے کار وقت۔ یعنی ادا آ مسلمان کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ انت و واجہ خدمت آیاں، برایاں اللہ رسول ہمراہی ہر قدمی چہ جہادی بو یا آ محنتی۔ بلے اگر آ نوبت و باری نہ انت، گڑا پہ عامۃ المسلمین اگر آیانی عادل و خدا ترسیں حاکم گوں جنگے و گوں کفری ملکیا درگیر نہ انت و جنگ حالت نہ انت، گڑا آ حالت اے ہم درآیاں پہ دین یاد گرگا۔ مزنیں عالمانی کرا برواں، مزنیں درسگاہ و مزنیں دینی ادارہ ہم برواں، یاد بگرن، پدا بیان وتی قوم یاد بدیاں تاکہ قوم چہ اللہ نافرمانی پہریزکار ببی۔ اے یک۔ نوں شما مسلمانانی دیما دگہ یک رازی بایدی کہ نوں رازی مبی، اے خبرے ببی، حکمے ببی کہ نوں شمارا اے کار کنگی۔ آ چی؟ یا ایھا الذین آمنوا، و ہما کسان کہ شما ایمان آورتا، قاتلوا، جنگ بکنت، جنگ مرگی جنگ، مردی جنگ و مرگی جنگ، ہنچیں جنگے کہ آئی تہا تئی دشمن ہم ہمے ڈاہ بزوری کہ من اے جنگ ءَ زندگ ءَ بر نہ تراں۔ و تو ہم او مسلمان پہ ہمے نیت میدان ءَ ایر کپ کہ سر پہ خدا قربان۔ شت، شت۔ تئی خون ترمپ کہ رچی چہ ایشی اسلام درخت گیشتر گمر و طاقت حاصل کن۔ و تئی اے سودا پہ تو ہما فائدہ انت کہ ایشی برابر اجر و ثواب دگہ کس سرا نہیں۔ قاتلوا الذین، جنگ بکنت گوں ہما کسان کہ یلونکم من الکفار، چہ کافران شمئے کش و گورایاں، شمئے نزیک و گورایاں کافران، گوشن جنگ بکنت۔ چو میلتش کہ آ ہرچی بکنن، شما ہچی مکنن۔ نہ، شمارا گوشن جنگ کنگی، بلے چہ پیم؟ ولیجدوا فیکم غلظہ۔ اے کافر شمئے سکیا بگندن، شمئے زورا بگندن، شمئے ثابت قدمیا بگندن، شمئے دلیری و چمئے مچ کنگ و میدان تہا ایر کپگا بگندن۔ ولیجدوا فیکم غلظہ۔ ہمشی نام غلظہ۔ شڑے چونیں سستیں مردماں۔ لٹکانی پیما لاگر، بارگ، پیر، نزور، بلے میدان کہ ایر کپن، سبحان اللہ۔ ہما مشرکانی دلیرتر و پہلوانتریں مردم کہ ممکن ہے 150 کیلو آئی وزن انت و آئی یک مشتی طاقت ممکن ہے 10 مردمان یک جا جوکینی، بلے ہمیں لاگرو دیما کمان تری گوما یکیں زاما آئی سرا سندی۔ پرچا کہ اے انسان پشتا اللہ طاقت گونے، اللہ قوت گونے۔ پمشا باید کہ کافر چہ شما سختی و ترندی بگندنت۔ و یک گپے یاد کنیت، یک گپے یاد کنیت، واعلموا، واعلموا، یاد کنیت اے خبر۔ شر وتی دل و دماغ تہ بدارت کہ ان اللہ مع المتقین۔ واعلموا ان اللہ مع المتقین۔ بزانے دگہ نزانتگش۔ اگر اشکتگش بشکنیت۔ سرپد نہ بوتگ، نوں سرپد ببیت کہ اللہ گوں تقواداراں گون انت۔ تقوادار ہمائیں کہ اللہ رضا ءِ کاراں وت دلگوش کنت و چہ اللہ ناراضگیں کاراں ہنچو وترا رکینی، ہنچو وترا پہریزی، ہنچو احتیاط و پہریز کن، چونکہ یک شترانکیں جاہے ءَ رو چون کن۔ یک جاہے کہ یک طرفیا لچمین شترانکیں، دومی طرفا ہنچیں درخت و دار ہستن کہ کنٹکش بر، یکے کلاہے چکی، یکے جامگے، یکے او اے کرا پدا خطرے کہ ادا نہ اودا شتری تو لگوشی تو کپی۔ چون رو؟ ہمیں کوشش کن کہ نہ کلاہے کنرے کنٹکاں مان بگیش و نہ پاد بشی۔ اللہ نافرمانی کارا ہمیں پہ متبرک کے۔ گڑا وقتی کہ شما اے پیمیں متقی بیت، اللہ گوں شما گون ہے۔ ہر میدانی کہ شما ایر کپیت، شما زور، شما نہیں، اللہ ہے زور ہے۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔